Salam alaikum, إذا ندوزو لواحد التلخيص ديال الدرس الثاني في لا ميكانيك سي لو طرافاي لا بويسونس دون فورس. الوغ بالنسبه لو كور راه غادي تلقاوه في لاشين فيه 3 بارتي وكاينه واحد لا سيري ديكزارسيس حاولوا تخدموا لي زيكزارسيس اللي فيها. الوغ بالنسبه لهذا الدرس شفنا لو طرافاي دون فورس اي لا بويسونس دون فورس في لو كا دون ترانسلاسيون في لو كا دون روتاسيون. نبداو بلو كا دو موفمون دو ترانسلاسيون. الوغ فوقاش كنقول ان كور اي اون موفمون دو ترانسلاسيون. الوغ الا خدينا دو بوين من هاد لو كور كيما كانوا هاد لي دو بوين، باغ اكزومبل هاد البوين هادي نسميها ام وهادي ان، الوغ لو سيغمون ام ان reste parallèle la direction initiale، يعني durant le mouvement فاش كيبدا يتحرك هاد لو كور هاد لو سيغمون ام ان كتبقى parallèle la direction initiale الاولى. الوغ في هاد الحاله كنقول بان راه عندي موفمون دو ترانسلاسيون. دابا على حسب لا تراجيكتوار كنحددوا اين نوع ديال هاد لا ترانسلاسيون، واش ترانسلاسيون ريكتيلين. الا كان هاد لا تراجيكتوار ريكتيلين كنهضروا على ترانسلاسيون ريكتيلين، الا كان لا تراجيكتوار كورفيلين كنهضروا على ترانسلاسيون كورفيلين، ولا كان سيركولار كنهضروا على ترانسلاسيون سيركولار. نرجعوا لو travail dans le cas d'une translation rectiligne. alors le travail كنرمزوا ليه W. alors le travail d'une force فاش كديبلاصا هاد البوين d'application de cette force من البوزيسيون A للبوزيسيون B c'est le produit scalaire ديال le vecteur force et le vecteur déplacement. alors الا بغينا نحيدوا هاد لي فيكتور est égal F، يعني كناخذوا l'intensité ديال هاد لا فورس fois la distance AB fois cosinus entre، يعني cosinus ديال l'angle entre F هاد le vecteur F و le vecteur déplacement. يعني بحال هكا الشكل. هاد البوين d'application de F كتنتقل من البوين A للبوين B. alors فإلا بغينا نحسبوها كناخذوا l'intensité de F نضربوها في هاد لا ديستانس AB ونشوفوا هاد cosinus alpha هي l'angle entre F et AB. alors بالنسبه لهاد لا فورس خصها تكون اون فورس كونستانت. شنو كنقصدوا بون فورس كونستانت؟ سي اون فورس كي غارد لا ميم ديريكسيون لو ميم سونس و لا ميم انتنسيتي. alors بالنسبه لهاد لو طرافاي يقد يكون بوزيتيف يقد يكون نيجاتيف ويقد يكون نول. alors كنقولوا بان لو طرافاي سي ان غروندور الجبريك. الا كان بوزيتيف كنقولوا طرافاي موتور، الا كان نيجاتيف كنقولوا طرافاي ريزيستون، ولا كان نول alors كنقولوا طرافاي نول ولا لا فورس نو طرافاي با. ندوزو لا ترانسلاسيون كورفيلين. alors الا انتقلت واحد البوين دابليكاسيون دون فورس من لا بوزيسيون A حتى لا بوزيسيون B suivant une trajectoire curviligne، alors le travail de cette force ne dépend pas de ce trajet. هو ما كيتعلقش بهذا لو trajet، mais كيتعلق فقط بهذا البوين البوزيسيون initiale وبالبوزيسيون فينال. وبالتالي حنا كناخذوا هاد لا ديستانس ا بي هي اصغر مسافه، يعني كناخذوها بحال الا عندي واحد موفمون دو ترانسلاسيون ريكتيلين. وبالتالي الا كانت عندي اون ترانسلاسيون ريكتيلين ولا كورفيلين راه كيبقى لو ميم طرافاي وكنحسبوه بنفس الطريقه. لو طرافاي دو بوا كنحسبوه بهاد الطريقه سي ام جي زد ا موان زد بي. alors كنقول بان لو طرافاي دو بوا ne dépend que de l'altitude de point de départ et l'altitude de point d'arrivée. بالنسبه لهاد العلاقه هادي راه حنا بيناها انطلاقا من لا ديفينيسيون دو طرافاي دون فورس. alors le poids c'est une force وبالتالي راه نقدر نطبق هاد العلاقه هادي وندير لو طرافاي دو بوا سي بي فوا ا بي فوا كوسينوس اونتر بي اي ا بي، مي هادي كتبقى اسهل. alors بالنسبه لزد ا موان زد بي كنعوضوها ب اش. اش هي واحد لا ديستانس، هي لا هوتور دو ا بارابور ا بي. alors الا كانت عندي اون ديسونت يعني الجسم كيكون هابط كيتحرك من لو هو فيغ لو با كتكون زد اكبر من زد بي، وبالتالي زد ا موان زد بي هي لا ديستانس اش. alors كنعوض ب بلس ام جي اش. لو الا كانت عندي اون مونتي يعني الجسم كيكون طالع من لو با فيغ لو هو، alors كتكون اش في هذه الحاله هي زد بي موان زد ا، وبالتالي فاش كنعوض هنا باش كنديروا الموا. دوزو لو travail dans le cas d'une rotation، يعني كنقصدوا بها mouvement de rotation d'un corps autour d'un axe fixe. alors le travail في هذه الحاله c'est le moment de cette force par rapport à l'axe de rotation fois delta θ هي l'angle de rotation. alors بالنسبه لو مومون دون فورس كيفاش كنديروا نحسبوها؟ سي اف يعني لا فالور ولا لانتنسيتي دو سيت فورس fois la distance d. alors هاد la distance d هي la distance entre la ligne d'action de la force ou l'axe de rotation delta،
يعني كناخذوا اصغر مسافه ما بين هاد لا فورس وما بين لاكس دلتا. وهاد لو مومون دون فورس يقد يكون بوزيتيف ويقد يكون نيجاتيف على حساب داك لو سونس اللي اختارينا حنا بوزيتيف في الاول. يعني واش هاد لا فورس كدورو في لو سونس بوزيتيف غادي نديرو البلس، الا كانت كدورو في لو سونس نيجاتيف راه غادي نديرو الموان. ندوزو دابا لا بويسونس. الوغ في الحاله ديال ترانسلاسيون la puissance c'est le travail de la force divisé par la durée pour effectuer ce travail. هذه كنسميوها la puissance moyenne فاش كتكون واحد لا durée اللي كبيره. لوغ بالنسبه لا puissance instantanée يعني في واحد اللحظه c'est le produit scalaire entre le vecteur force et vecteur vitesse. Alors الا بغينا نحيدو هاد لي فيكتور c'est l'intensité de la force fois la valeur de la vitesse fois cosinus l'angle entre les deux vecteurs f et v. Alors la puissance instantanée c'est un grandeur algébrique يعني تقد تكون positif, négatif ou nul. Alors il est quand f parallèle à v يعني هاد les deux vecteurs sont parallèles ou de même sens راه la puissance في هاد الحالة c'est f fois v يعني l'angle بيناتهم c'est 0. Il est quand f perpendiculaire au vecteur vitesse راه la puissance est égale 0. Il est quand f parallèle v mais de sens opposé يعني le vecteur هاد l'angle بيناتهم c'est 180 degrés وبالتالي la puissance في هاد الحالة c'est moins f fois v. ندوزو la puissance dans le cas d'une rotation. Alors بالنسبة la puissance moyenne دائما هي le travail de la force divisé par la durée pour effectuer ce travail. وعندنا هنا شكون هو le travail d'une force في le cas d'une rotation. إلا بغينا نحسبو la puissance instantanée c'est le moment de cette force par rapport à l'axe de rotation delta fois la vitesse angulaire. Alors هنا la vitesse angulaire ça تكون بالراديون par seconde. Alors في le cas d'une rotation عندكم trois relations. عندكم le travail d'une force c'est le moment de cette force fois delta theta. بطبيعة الحال كنخدمو بان moment اللي هو constant. Alors c'est fois l'angle de rotation. Ou là, la puissance, c'est le travail divisé par la durée. Ou là, la puissance, c'est le moment fois la vitesse angulaire. Alors, بالنسبة les exercices, la plupart des exercices اللي غادي تشوفوا كيكون فيهم mouvement uniforme. وبالتالي الا كانت عندي mouvement uniforme يعني mouvement de translation uniforme راه نقد نخدم هاد لي دو ريلاسيون بجوج. يعني اما نقول بان la puissance c'est le travail divisé par delta theta ولا la puissance c'est le produit scalaire. يعني اللي بغيت نخدم فيهم لان في هذه الحاله لا puissance moyenne est égale la puissance instantanée. نفس الشيء الا كان عندي mouvement de rotation اذا ممكن نخدم هاد لي دو ريلاسيون بجوج. لو اخر حاجه غادي تلقاو في هاد التلخيص هما لي زونيتي. لو بالنسبه لو travail en joule, la force en newton, بالنسبه la masse en kilogramme, la distance AB ou la hauteur h en mètres, le moment d'une force en newton fois le mètre, l'angle de rotation delta theta en radian. Alors il a عطاني en tour غادي نضربها في 2 بي باش نلقى هاد l'angle en radian. بالنسبة للدلتا تيتا يعني la durée en seconde. بالنسبة la vitesse angulaire en radian par seconde. alors إلا عطاوها لي بتور par seconde غادي نحولها radian par seconde أنا نضربها في 2 بي. لو رجعوا للدرس الأول غادي تشوفوا هاد لي زونيتي كيفاش ندوزو من يونيتي للأخرى. بالنسبة لا بويسونس اون وات. نتمنى ينفعكم هذا التلخيص وانتم كتخدموا لي زيكزارسيس ديالكم، مي ما تنساوش ترجعوا لو كور وتقراوه مزيان.